توقع دیاں۔ ما شمارا معلوم ہے کہ بی این پی مینگل ءِ بل نگور ءِ تحصیل سرسالیں صدراں۔ او منی علاقہ باز غریبیں او واریں علاقہ ہے۔ و ما اے 3 سالانی توکا وتی علاقہ عوام واسطہ ہچ کار کت نہ کتا۔ و سیاست مقصد، سیاست آیگ، مردمانی کر روگ، مقصد ہمشیں کہ وتی غریب عوام خدمت بکن۔ تو چونکہ انی ما چہ وتی تحصیل صدری استعفی دیگا، اے ہاترا کہ لالا رشید ءَ ما آئی کارکردگیاں گندگاں، 2 سال توکا آئی ءَ نگورا ہمچو کار کتا کہ ما اشاں متاثر بیتگاں۔ اور لالا ءَ مئے ہما واجہ وقت ءَ، پت وقت ءَ مئے ہما دوستی سنگتی بیتا اور رشتہ داری ہستیں۔ لالا ءِ کارکردگی وجہ چہ ما باپا شمولیت کنگا۔ او اشی توکا واجہ یاسر رند ءِ، او حفیظ الرحمان ءِ، او واجہ میر بیگ محمد ءِ، چیئرمین الیاس ءِ، او مبشر صاحب ءِ، گوشگ ءَ پدا کہ منی دوستیں مردم بیتگاں کہ پہ ما ادا آیگ شرتریں، تاکہ تو ادا کائے وتی غریب مردمانی واسطہ کارے کت کنے۔ باقی من لالا ءَ گوں ہمے اپیل کناں کہ آ انچو کہ واجہ حفیظ الرحمان ایں، بیگ محمد ایں، او واجہ مجید ایں، انچو کہ منا چاری، پرچی چاپ یکیں دستا توار نہ کن، بغیر اشاں ما ہچے نہ، انچو کہ منا انچو اہمیت داں، منی آ مردم ہم ہمے یکیں نظر ءَ بچاری۔ اور علاقہ مثال طور سرا انی مئے بجلی مسئلہ ایں، بجلی مسئلہ ءَ توجہ بداں۔ واٹر سپلائی ہم باز علاقہ ءَ داتگیں، انگا علاقہ وسیع ایں، مزن ایں، باز پش کپتا۔ گوں ہمے واجہانی مشورہ ءَ گوں اے واٹر سپلائیانی دیم ءَ بجٹ ءَ ایشانی منظوری ءَ بدیائینی۔ اور روڈ ایں، روڈ واسطہ ہم کوشش بکناں۔ اور منا امید ایں کہ لالا شریں وڑی ءَ مئے علاقہ ءَ ترقی دنت۔ شما صحافی یاتکگ ادا اے پروگرام اٹینڈ کتا، شما درستانی ما شکر گزاروں۔ و انچو کہ ما وش اتک کنیں واجہ مولا بخش ءَ کہ آئی ءَ مئے سرا اعتماد کتا، گوں مئے ہمے کاروان کہ روگانے آئی ءَ گوں شامل بوتا، من دل ءِ جہلانکی ءَ گوں آئی ءَ را وش اتک و خوش آمدید گوشیں۔ دومی گپ اش انت کہ واقعی انچو کہ واجہ مولا بخش ءَ گوشت، علاقہ پسماندہ ایں، مروچیگیں علاقہ ءِ نہ، پسماندگی مرچی شروع نہ بوتا، باز کرنے ءَ تک پیداک ایں۔ ہرچی کہ مئے وس و واک ءَ بوتا، ما وتی وس و واک ءِ مطابق ءَ بچا یکے وشیں کہ مئے علاقہ ءِ جند سک وسیع ایں۔ ادا شہید تمپا چہ شروع بی، شہید تمپ کٹی ما شروع بیں، چہ اے دیما برو ایران ءَ، آ دیما ہم برو پر ایران ءِ بارڈر ءَ، آ دیما برو پر گوات ءَ، او آئی ءِ کور کنگ کمکے مردم ءَ را دشواری بی۔ بلے ما رب ءِ کرا اے دعا کنیں کہ اللہ تعالی اگاں مارا ہمت و توفیق داں، انشاءاللہ کہ حدی ءَ تک ما نہ گوشیں، ما بل نگور ءَ را تربت جوڑ کت نہ کنیں، بلے بل نگور ءَ را بل نگور جوڑ کت کنیں، اے منی ایمان ایں۔ او ما گوستگیں سال ءَ گوستگیں بجٹ بوتا، بل نگور ءَ ما یک و دو اسکول من خیالاں، یک اسکولی بوتا، مڈل اسکولے داتا، واٹر سپلائی داتا، یک کسانیں روڈے داتا۔ چکر ءَ من بل نگور ءَ 4 کروڑ ءَ یک بندے داتا، من دل ءَ آ بندے توکا کہ واجہ نشتگاں درست شریدار انگو۔ یعنی عوامی کارے بوتا۔ من دنی چچو ہما بلوچی ءَ جتک و گوک ءِ سرا ایں، بلے 4 کروڑ کلدار من داتگاں، ہم ضرورت بوتا۔ ہمے واجہ کہ نشتگیں درستاں منا فون کتا کہ واجہ مئے اے بلائیں مسئلہ ایشی حل کن۔ ما استیں اے مسئلہ واجہانی حل کتا وتی گنجائش مطابق۔ و 10 واٹر سپلائی ما انو داتا ہے ہمے سال ءَ۔ و بلے اسپتال ءَ ہم کسانیں پیسہ ای داتا پہ ہمیشی ریپیئر کنگ ءِ واسطہ، و ایشی ءَ ہما کاریسی ہستیں آئی ءِ واسطہ۔ و بلے نگور ءِ روڈ ءِ واسطہ منی خیالا شما درسیں صحافی نشتگے اے گواہی ء دیئے کہ من چیچو جنگ کتا، چیچو کوکار کتا، گورنمنٹ ء کرسی ء سرا نشتگوں، گورنمنٹ ء پارٹی ء مردم بوتگوں، پدا بھی اسمبلی ء پاد اتکگوں و مخلوق ء را ہبر وت وزیر اعلیٰ بگر چا کہ آئی ء کارندہاناں درسینانی کتگوں۔ مردم پاد کنگ کوکار کتا کہ وجہ مئے روڈ ء بنائینے گڑا ایف ڈبلیو ء بدے۔ وتی خواہش اش بوتا۔ منا جست کتا مشتا وجہ ایف ڈبلیو ء بدیتی دگہ ہچ ما دیتی۔ پرچا کارے کہ مردم کاں آئی نیت صاف ہیں، آ گوشی کار بہ بی، چہ کار ء یک کس کن بکنتے۔ اگاں پدا ما بگوشتیں کہ وجہ آتے کار نہ بو، نوں آئی ء نام ء یا وتی کار ء کن نہ کن، یا وتی جواب ء دیوک وت آں۔ باقی اے دگہ کار بوتگاں، مئے وس و واکا کہ بہ بی ہر چیز ما کوشش کنیں کہ اے علاقہ ء توکا، او مئے علاقہ ء توکا مستریں، اے علاقہ ء توکا مستریں مسئلہ آپ ء گیں سر۔ آپ ء مسئلہ سک باز ہیں۔ او من گوستگیں چکر ء بوتوں ہم مرچاں چو ہما بلڈوزر آورز کہ ہستاں اے وڑ نیاں، بلے ہرچی کہ مارا رستا ما کوشش کتا کہ ما ہمے مردمانا وڑے نہ وڑے ء وشان بکنیں۔ و انو ہم کاہاں پدا ما اشانی سرا اے کارا کنیں۔ انوگیں سالا ما چیزے ٹرانسفارم و کمبا مان کتا گوں، ما ہم بلے نگورے، ہرچی کہ بلے نگورے حقیں بلے نگورا رسی، ہرچی ایدگہ جاگہانی حقیں ایدگہ جاگہاں رسی۔ بلے دو سال و سالی توکا اے بلاہیں علاقہ کور کنگ سر سک گران ہے۔ سک انشاءاللہ نہ بچی کہ آئی توکا واٹر سپلائی و آپ نہ بیت۔ باقی مئے علاقہانی مردم زمیندار آں، آہانی مسئلہ مسائل باز آں۔ ولے بلوچانی گوشی ہما دمبل کسان ہیں و چین باز ہیں، مردم ہر جاگہ کور کتے نہ کن۔ چادر اے پادا اے دیما پر دیا سر ڈنا بی، سرا پر دیا پاد ڈنا بی۔ وسائل کم انت و زمینی رقبہ باز ہیں۔ و ما کوشش کنیں کہ انشاءاللہ آستے آستے انو منی خیالا ٹوٹل کہ ما انو اے چکر ء بلے ماننگو۔ پرچہ اسٹیڈیم کہ اصل بوتا یار۔ کالج ء کوہنیں نیا ہزار وارتگ انو کجا چرا کالج ء کار ہے۔ ابے ما من دل 9 کروڑ یا 10 کروڑ کلدار انوگی بجٹ ہم ما بلارا داتا۔ ٹوٹل۔ او بل مطلب ایشی کہ نگور نا، من دپا بل کہتے ہیں، نگور آرا سجے نگوشے، یعنی بل مانا نگور۔ نگور، نگور تحصیل نگور، سب تحصیل نگور توکا، من خیال ما 9، 10 کروڑ کلدار انو داتا۔ و ہر حلقہ بے وڑ بوتا سر، 10 کروڑ ما تحصیل مندارا داتا۔ ہرچی کہ منی وس و واکا بوتا، 8 و 10 کروڑ کلدار من یو سی گوگدانا را داتا۔ دگہ من کلاں 10 کروڑ کلدار و آ ہم ہمیچو آ جہل دشتا چی گوشنتے میں جہل دشتا نا، آئی تے استیں زریں بوگ وغیرہ، اے شولی و اور آ جہل دشتا 8 کروڑ کلدار کارواں ہمودا داتا۔ پدا اے دیما کائے ما کڈان و اے کسار و اے علاقہ، ادا ہم اندلا ہمیں چو 8 و 10 کروڑ کلدار ما ہمیں علاقہ دا۔ یعنی ہرچی کہ زر بوتگا مردم ہمیں وڑا، او اسپیشلی اے چکرا ما لتیں جاگہ ہستاں۔ مثلاً شما واجہ زی ہم کہاں ہمیں روڈا، ادا کہ گوشنتے کنٹے دار، ادا بی ایچ او سر، کئیوں سالاں یک کمرہ ہے اسپتال، یک کمرہ ہے۔ گونڈوکی کوٹی انجوزیا بستہ داتگا۔ بلے ما درستیں علاقہ را یک وڑا چارگ ء کوشش کتا۔ بس منی علاقہ انت، درست منی علاقہ انت، درست منی لوگ انت۔ باقی واجہانی، واجہ کاودہ ء چوکہ گوشت، واجہ بیگ محمد، واجہ حفیظ ہیں، واجہ الیاس ہیں، واجہ مجید ہیں۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔